ҳамада салом алейкум дӯстон, хуш омадем ба канали SM Шарипов. Бо шумо ҳастам ман муаллифи канал Муҳаммад Шарипов. Барномаи хайрия. Лайк монданро фаромӯш накунед. Давом етем барномаро. Яке аз беҳтарин амалҳое ки ҳар як шахси мусалмон метавонад анҷом бидиҳад, ин сафар ба хонаи Аллоҳ. Ва ин чиз ба ҳама шахси мусалмон муяссар намешавад. Ва ҳар як шахсе ки орзу ва имконияти иҷро кардани ин амали нека доранд, муроҷиат мекунем ба ширкати Парвозавия. Тамоми усулҳоро ба шумо мефаҳмонанд. ба ҳаҷи умра ва фарзӣ ҷои худтон зайнид мекунем бо беҳтарин шароит ва нархҳои дастрас. Марҳамат, фақат ба WhatsApp-ҳои ширкати Парвозавия муроҷиат. боварӣ 500% дӯсто, Парвоз Авиа муроҷиат кунед. хуб, хуш омадем ба барнома. айни замон шумо дар сабти барнома қарор дорен ва гӯш мекунем. сабаби муроҷиатона чӣ мушкилӣ дорен? чӣ гуна мо метавонем кӯмак кунем? فیلم میخوندم یک بار از رو کردم دیگه نه ما видео хима киштам ки ай шумо начаспа. шумо дар кадом минтақа қарор дорен? душанбе дакаҷон. намедонам ки связтон безеб. ма хима киштам ки начаспа ай шумо. بعد هم خیلی اکاجون همه توبات کردیم راستی یگان رزولتات نیست. аввали бахшиш аввали гаптон часпид эҷа ма то видео макиштана ай сар гап заненам қаш омад ки синфи нав гуфтену дигаш часпид. синфи нав мехондум гирифтам ва як бираз по ғалтидам. натонистам дигаро гашта по карах шудагия ай ҷон хеста наметонам ба калиаска роҳ мегардам. мебарам меёрам рости 6 сол мешавад ки фақат хобум хонада. یگان رزولتات نیست. همین قلیچین میکنم هیچی رزولتات نیست. حاضی گوشه دکم مسکو در دکتری افتیان با گارانتیا گفتیسیان کی ساز میشود فقط جراحی قطعی. شرایطی ندارم که برای اپراسیون بین مسکو در برای این گفتم من اگر فکر کنم مردم ندار میشتم. синфи نه بدن دای کورشید؟ синфи нӯҳ мехондам. таолди чанде шумо? гирифтам температураи бисёр кардам. ман 2003. 2003. яъне ки шуморо мушкилтон ҳаме ки по кор намекунад. баъдам хеле не по кор намекунад. راستی همین قلب توبات که ایستیم توجیکستان دا вообще کسالنا نمیوبا. یک تاش میگه مدرزوتیه یک تاش میگه مقصد توبات نمیشه و کسالشار که گفتم یک دن نمیتونه منیرشه. راستی همین یک دکتر که یافته کسالنا میگه تو خماس که توبات نشوه. چی دیاگنوز موندگیان؟ диагноз яъне намондагиан ягон чиз. аммо одаме ки мега ки мисол гуфти ёфтай ва мега ки дар Москва мешава, ҳамун баъд чӣ гуфтага касала? номи касалаш чие? ҳамин қадаре ки лечение карден мақсад чӣ меган мисол? ай ҳар як беморӣ як махсус диагнози худша дора ку мисол ном дора ку ҳамун беморӣ ки шидагӣ? این قدری که لیچین کدام هیچی نمیگم. دروکی یافتش مگه که ایسیو بیسار شد. من سرمار تماگرافی کردم سرم توزا کنم سرم. آنها این دکتر میگه اول پاهش مقصد دم میانم میگه اپراسیون میکنیم. بعدا مهرش راست میکنه. پای شما افزایش می‌یابد یعنی که مقصد برابر خودتون مثلا افزایش می‌یابد یا که چخیلی در یک حالت دیگه میشه و حالتایی که پا افزایش نمی‌یابد؟ نه پام از اون پایین خرابه.
یعنی که برابری از اون بالا دیگه خیلی گوش نمیکنم. از اون بالا دیگه خیلی از اون پایین به خراب شده. یعنی که شما از اون پایین حس نمیکنی اگر قپی پوتا مثال از اون بالا حس میکنی؟ راستی این توموگرافی اون هست امی 2-3 روز پیش با از رنگین کردن اما توموگراف کس شدگی بود کم کارگزار کز باشه بسیار شده. بله بردارو این حالت خیلی حالتی بیزه بایی که چونین دختر جوانه و با چونین کار من میدونم. بله شما هم میدونم چی فکر دارین در باره چونین بیماری ها، لیکن از طرف جالکا بدنش بله که جالکا لیکن چگونه که میدونین میگه بیمارخونه رفته استم تا بعد میکنیم و یگون درد چه گفتگی نیستن. با چی خاطر؟ به خاطر اونه که گرچنده که در نزد خودش صحبت کرده استیم این بیماری خیلی هم دشواره. بله ها نباید خیلی بگوی برای اون خاطری که سخت میرسه، لیکن دشواره خیلی حقیقت همیه. لیکن اگر با وجود یافت شدگی باشه آدمی که گفتگی باشه که میشه وی را کمک کرده، پس او آدم باید فهمیده است باشه که چی گفته است. در این گپش مثال یقین باشه برای چه خاطر که فریب نکنن، هم تو چه بگم با امید کنن پول بگیرن، پول را از خود کنی و هیچ نکنن. نه خیلی حالت نغلطی ده مد نظر دارم. نه مقصد گارانتی خیلی میگم سوز میشه. هم آدمی که میگه سوز میشه و آدم باید بدونه که چی بیماریه. وقتی که آدم خودش ندونه که چی بیماریه دیاگنوز برآورده نتونه و چه میتونه بگه که سوز میشه. دیاگنوز برآوردن که نامش راستی نمیدونم. و ما همه اول ویدیو درباره دیاگنوز پرسیده استم که شما میگین که نبرآوردین. نه دیگه دکترها نبرآوردن، دیاگنوز نبرآوردن. اما این دکتر گفتن که حسابی میان اینمی تازه میگن چی میگن نمیدونم. همجا را پرسه کردن در کره سپینای مزگ نمیدونم. اینمی راستی امی پیشی پا خویک میگن چی میگن توش که کتی که هوایی باید پرسه کردن حسابی هوایی همون درآمده باید همون شایکوی کلاکای کو همی پودا هوایی درآمده اپا باشه با این میان که هم خیلی چسبیده. ای در اساس کار نکردن بعد چون این دیفرماسیا رخ میده نو ایجا سبب اساسی یافتن در کار که برای چی کار نمیکنه. ایش در سیستم عصب هر یک عضوی آدم کار میکنه در اساس عصب، یعنی که مغز فرمان میده و نیرون ها است با تمام پدکلچت کردگی هر یک جسمی آدم انا همو خط یگان خیلی نروشنی داشته باشه بعدن مغز سر فرمان دادن نمیتونه با عضوها. یعنی که اوزی بود در قسمی دکتری میشه و بگذاریم نو ریالی همه خیلی باردارو آدمایی که اگر بگه که همو کلچه زونی یا استخوانش کمتر به شدگی همو را راست میکنیم کار میکنه، این گپ دروغه خیلی نمیشه. او کلچه زونو کمتر به جا میشه در حالتی که سالهای دراز حرکت نکرده دیفرماسیا میشه. اگه استینای پریچین رفتن در کاره که همین سالهای دراز برای چی کار نمیکرد اینای رفتن در کاره. انا میشه که وقتی که بنیسه مسکت رفته همش معاین میکنم. خب خیلی ما قبول کردن درخواست این شخصان نیوزمند ما قبول کردیم. چی کارت دارین شما بسیار کارت رسیس که چی کارت دارین؟ جام داریم آلیپام داریم. خب چی کارتایی که دارین داما بعداً در چت روی میکنین از روی نوبت ویدیوتون میبره. هر روزای جمعه ویدیوی خیریه میبره، نوبت خطی میبره ویدیوتون. من روز شب پیشکی با میگم تون کی میبره.
خب саломат бошен, шифои комил, алло нигаҳбонтон боша. راستی یک گپی که داشتم اپام گپ زنید مالش خود فقط کلام نه گپ زنید دکنسا گپ زنید گپتون نبود کنیم بعد خوب چسبیدی کنم اپام های دنیا گذاشتن و دیگه یک برای من هم کسال شدیم خیلی حالتهای صفبدی نمی شود در یک وقت یک چند حالتهای نگور алло раҳмат чун кунам. хуб хай панотон ба худо агар ягон чи гуфтанӣ набошен буд карда бошен агар боша ягон чи гуфтан гап занед набоша ҷамъбаст мекунем. барои муроҷиат кардан волидайн розиянд медонанд? خب روزی باشند شد. خب تقدر پنوتون بالا. معلش مرم الله میگم. خب اینم خیلی حالت برادرو بله حالت دشوارشونی هسته که شونین دختر در چونین سنی سال و چونین مشکلی خطی الان مشکلیش آسان کنه و هر یک شخصی که میتونین به طرف نباشین لایک موندن فراموش نکنین برای دستگیری برنامه. همه خیر تا ویدیوهای آینده.